السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑ ئے۔ سجن اچ ساری و اگاں انگتک شما منی چینل ءَ را سبسکرائب نہ کتگ ئے تو پہلا پلیز منی چینل ءَ سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، اے بالکل فری ایں۔ مرچی من شمئے واستا آرتا شریں شریں دوچی بہائی گد، تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ مرچیگیں گد سک سک وشیں زبردستیں گداں۔ سجن ساریا اے سوٹیں جو شمارا انوں وتی موبائل ءِ اسکرین ءِ سر نظر پیداکیں۔ سک خوبصورتیں سوٹیں، وش وش ءَ دوتکا۔ ایشی علاوہ اے سوٹیں بانک کریمہ، بزاں پٹوشکیں جالاراں سمپل پٹانی گونا۔ 70,000 ایشی قیمت ایں۔ گدے مکھنیں تھری پیس سوٹیں، پشک شلوار گوشان اور آستوکانا گندگ کت کنے جو رہلی پراں سک خوبصورت بنائینتگاں۔ ایشی ءِ گوشان ءَ بھی ٹک مانی، نو ٹکی مانا، مزنیں دوچانی وا ہمیچو ٹک مان با۔ دگہ یک سوٹیں، اے سبزیں، اے سک خوبصورتیں، ایشی نوکیں پٹ و دامنا، و ایشی علاوہ اے بغیر فلیش اور فلیش ءِ گوما فوٹو کشتہ، پمیشا رنگ ءِ توکا کمو انیس بیس فرق چو محسوس بوگیں۔ گد ءِ جند اصلی مکھنیں و گد ءِ سرا کار سک صفائی سرا بوتا، دوچ سک صاف انت۔ اے آستوکا بچارے، آستوکا یک بلائیں ٹکی بھی مانی بچا۔ چوکیں ٹوئیں دوچیں۔ ایشی علاوہ اے سوٹیں سمپلیں اور اے استعمال کتگیں سوٹیں۔ بہا کنوکانی مطابق یک دو رندا استعمال کتا اور ایشی قیمتیں 17,000۔ 17,000 ءَ شریں، اگاں کسی دل گورا کتگیں گد زوری و آئی واستا سک شریں چانسیں۔ گد ءِ دوچ بھی سک صافیں نا۔ و ایشی علاوہ اے سوٹیں گلابی، اے بھی گورا کتگیں سوٹیں و ایشی قیمت بھی 17,000 ایں، بلکہ کم بکننتیں۔ ایشی علاوہ بھی باز شریں شریں سوٹاں، لیکن آئی چہ سریا اگاں انگتک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے، اے شمئے نیمگا چہ مئے واستا دوستی و محبت ایں۔ نوں اے سوٹا بچارے گلابی باز وش لگگا ایں۔ اے تھری پیس سوٹیں، پشک شلوار و گوشان، ایشی علاوہ ٹکی بھی ماننتیں اور پٹ دامنی بزاں سادہیں جالاراں، بلے آئینی سرا بہارو پراں۔ سک شوکیں سوٹیں و ایشی قیمتیں 65,000، 65۔ و اے سوٹیں ہلکا آسمانی رنگیں، ایشی قیمتیں 60,000۔ دوچ وپتگی بانوریں، ایشی کٹگ گل جمو رنگے سرا گوں نوکیں پٹ و دامنا 61,000 ملگا ایں۔ دگہ یک سمپل تریں سوٹیں، مٹھو رنگیں سوٹیں گندگ کت کنے، ٹو پیس سوٹیں و ایشی قیمت باز مناسبیں، صرف 32,000۔ اور دوچانی بچارے، دوچی سک زیادہ صاف آں، ارت ارتا دوتکگاں۔ ایشی علاوہ اے سوٹیں، اے بھی کٹگ گلیں۔ تھری پیس سوٹیں و ایشی قیمتیں 75,000۔ و ایشی علاوہ دگہ اے بھی کٹگ گلیں، سادہیں پٹانی گونا۔ ایشی قیمتیں 58,000۔ ایشی علاوہ اے مٹھو رنگیں سوٹ بھی کٹگ گلیں اور ایشی قیمتیں 72,000 یعنی 72,000۔ اور ایشی پٹانا بچارے سک خوبصورت آ، ارت ارتا دوتکگاں، دوچی بھی سک صافیں نا۔ اور گدے جند اصلی مکھنیں۔ او اے رنگیں گدے سرا دوچ سک زیادہ کپی، جیسے کہ شما گندگئے۔ اور ایشی پٹانا نزدیک چہ بچارے، پٹ دامنی انچیں نوکیں اسٹائل چہ کتگاں۔ و دوچی سک صافاں، ادا زوم والا پکچر ءِ توکا شما صاف گندگ کت کنے کہ دوچی چون صافاں۔ ایشی علاوہ پچھلا ویڈیو توکا من یک سوالے جست کتگا، اے جواب کسر نیاتکا، اے جواب من وتی شمارا گوشی۔ من جست کتگا کہ آ کجام ہبریں کہ من وتی ویڈیو توکا بار بار گوشی، تو آ ہبر ہمشی۔ ایشی علاوہ من وتی ویڈیوز نا وت چاری تو سے چہ چار رندا اے لفظ استعمال باں۔ خیر، انو سوٹ ءِ فائنل لک ءَ بچارے، اے سوٹ اے کنڈیشن ءِ توکا چو تھری پیس سوٹ 72,000 شمارا رسگ ءَ۔ نوں منا اجازت بدیے، باندا ملیں یک نوکیں ویڈیو گوما۔ Thanks for watching. اللہ حافظ۔